الحمد لله رب العالمين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. أما بعد، أحد الدعاة هنا في فرنسا، وأظنه في مدينة مارسيليا والله تعالى أعلى وأعلم، لكن في فرنسا، سئل عن كلمة المنهج أو المنهاج، فإجابته كانت كالآتي: بأن هذه الكلمة مخترعة وابتدعها من؟ السلفيون. السلفيون. نعم، وكأنه يقول بأننا نحن مبتدعة. Mes chers frères, mes chères sœurs, il y a un imam ici à Marseille ou en France, mais de toute façon c'est en France. Wallahu ta'ala a'la wa a'la. On lui a posé une question. Cette question c'était le mot minhaj. Le mot minhaj. Ou là, le mot manhaj. Lui, ce qu'il leur a dit, c'est une innovation des salafis. Naam, c'est une innovation de salafis. Et la question c'était de cette façon-là. Salam alaykoum, j'ai pas compris ce qu'ils disent, je suis du minhaj. Et ça, on est juste musulmans qui suivent une école, non. Voilà, c'est comme ça, la question elle est comme ça. Lui il répond, c'est une innovation des salafis. أي أن هذه الكلمة ابتدعها السلفيون ولا حول ولا قوة إلا بالله. والله بارك الله فيك، والله لا أدري ماذا سأقول في هذا الجاهل. Je ne sais pas ce que je dois dire de cet ignorant. ولا حول ولا قوة إلا بالله. إما أنه جاهل ou c'est un ignorant. بارك الله فيك، فنقول له روح تعلم حفظك الله، vas-y وهداك الله، vas-y va apprendre سبحان الله العظيم. أو نقول عنه أنه يحمل الحقد على من؟ على السلفيين. Ou sinon c'est une personne qui a de la haine contre les salafis. Mais moi je suis plus pour la première. أن الرجل جاهل، أن الرجل جاهل، que la personne c'est une ignorante. لو قرأ هذا الرجل، هذا الجاهل، كتاب الله جل وعلا لعلم أن كلمة المنهاج ذكرها الله جل وعلا في القرآن. Si cette personne il connaissait un peu de Coran al-Karim, avant qu'il va prêcher les gens, avant qu'il devienne mufti, il répond aux questions, etc. S'il aurait lu un peu le Coran, il aurait compris que le mot de minhaj, elle est dans le Coran. يقول ربنا جل وعلا: وأنزلنا إليك الكتاب بالحق مصدقا لما بين يديه من الكتاب ومهيمنا عليه فاحكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم عما جاءك من الحق لكل جعلنا منكم شرعة ومنهاجا. Je répète: لكل جعلنا منكم شرعة ومنهاجا. Je répète: لكل جعلنا منكم شرعة ومنهاجا ولو شاء الله لجعلكم أمة واحدة ولكن ليبلوكم فيما آتاكم فاستبقوا الخيرات إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم فيه تختلفون. هذه كلمة شرعة ومنهاجا. ماذا يقول السلف في هذه الكلمة؟ معنى كلمة شرعة ومنهاجا، قالوا بأنها سبيلا وسنة. وكذا روي عن مجاهد وعكرمة والحسن البصري وقتادة والضحاك وأبي إسحاق أنهم قالوا في قوله شرعة ومنهاجا، شرعة ومنهاجا أي سبيلا وسنة. نعم، سنة. يا أخي اتق الله جل وعلا et la crainte d'Allah subhanahu wa ta'ala. Ça veut dire que la définition de shir'atan wa minhaja, ils ont dit quoi? C'est le chemin, sabil. Et c'est quoi? C'est la sunna. La sunna de qui? Du prophète alayhi as-salatu was-salam. نعم. إذن يقول: يقوم منهج أهل السنة والجماعة
على ماذا؟ Ça veut dire que le manhaj des gens de la sunna, il est basé sur quoi? On dit أولا أنه مصدر التلقي. نعم، سواء كان لأمور العقيدة أو لأمور الشرع. نعم، وهو الوحي، c'est la révélation. أي ما جاء به كتاب الله وسنة النبي صلى الله عليه وآله وسلم. Ça veut dire que quand on parle de la révélation, on parle du Coran et on parle de quoi? On parle de la sunna du prophète عليه الصلاة والسلام. وهو وجوب التحاكم إليهما. Et on doit se soumettre لكتاب الله ولسنة رسول الله صلى الله عليه وآله وسلم. الكتاب والسنة. نعم، le livre saint et la sunna du prophète عليه الصلاة والسلام عند التنازع والاختلاف. Regarde ce qu'il dit Allah عز وجل: يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر. ويقول تبارك وتعالى: فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجد في أنفسهم حرجا مما قضيت ويسلم تسليما. أي لابد أن نتحاكم لماذا؟ لكتاب الله ولسنة رسوله. والليفر ساي على السنة du prophète عليه الصلاة والسلام. لا إلى رأي فلان ولا إلى عقل فلان. Pas en se basant sur telle ou telle personne, mais le Coran et la Sunna. هذا هو المنهج السلفي. C'est ça, le manhaj السلفي. حفظكم الله تعالى. Je dis à cette personne qui se dit imam, qu'Allah le guide. اتق الله جل وعلا. اتق الله جل وعلا يا أخي. لا تفتي بما ليس لك بعلم. ولا تقل على الله بدون علم. Ne dis pas sur Allah Azza wa Jal sans science. لأن الله جل وعلا محاسبك يوم القيامة. Allah il va te juger. C'est pour ça que j'ai dit que لقد ابتلينا في هذه الديار. On a été éprouvé في هذه الديار ici en Europe par des gens ils ont étudié rien du tout بارك. لا دراسة تقليدية ولا دراسة أكاديمية حفظكم الله. وراحوا يفتون الناس ويضللون الناس. Ils sont partis égarer les gens. ولا حول ولا قوة إلا بالله. أقول ما تسمعون وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم.